دیسا جارێکێ دن برێز عەبدوڕەحیم سەماوی لەسەر خانی تیڤی خەلەکێکی نو دەرکەت و hinek ştên din li tiştê xwe yê berêzê dikir mijara PKK û dewletê û hikûmetê û dîsa behsa jî da ser apû kir û behsa Selahedîn Demirtaş jî kir çima ne PKK jê razî ye û ne apû razî ye û ne dewlet razî ye. Xêr e çi meseleyê nêrîniyê xwe got bi zimanê Tirkî û xelkê me yê Bakurê Kurdistanê kêm zêde behs kirin. Yanî tiştê girîng ku me re kare bi Kurdî vê meselehanê dibêje ku PKK naxwaze kesên sivîl ji kutleya PKK parlamentêr bin, rojnamevan bin, nivîskar bin hema eleqeya wan bi PKK hebe PKK naxwaze û apû jî naxwaze yanî ji ber ku ev kultura apûyê û a PKK'yê ye. Naxwazin kesayetiyekî wilo wekî ihtimala ku bibe reqîbê apû derkeve. Zû êrîş dikin têk dibin û kesên din dihêle ku êrîşî vê kesayetî han bikin. Ev mesele yanî ev mijara hanê berê li ser Leyla Zana jî pêk hat, li ser Osman Baydemir jî pêk hat û li ser kî jî na ser Selahedîn jî pêk hat. Tiştê ferq ku Osman Baydemir lêdan jî xwar di avahiya şaredariyê de û ket lêpirsînê û Selahedîn Demirtaş jî li Düsseldorf lêdan jî xwar ket bin li lêpirsînê lê Osman Baydemir reviya xwe xelas kir û evê din ket hepsê. Pir girîng e ev tiştê nihan ji raya giştî re eşkere be. Pir girîng e û dibû me berê jî gotiye ez dubare dikim yanî ez li gel vê meselehanê me ku deriyê Xanî tîvî vekirî bimîne. Ji Abdurrahîm Semawî bi, ji Recep Tayyip Erdogan re bi, ji kî hûn Beşîr Etalayî hûn kî dixwazin Ehmed Daûdoglu bi, Elî Babacan ev kesên ku di nava dewletê de bûn, di nava AKP'ê de bûn dûr ketine, kesên ku niha di nava AKP jî de bin xem nake bere werin biaxivin, kesên CHP jî bixwazin bere werin biaxivin, pirsê me jî hene û bersivê wan jî hene. Em ne berpirsyarê bersivê wan e lê em berpirsyarê pirsê xwe ne. Wekî programa çêker, wekî rojnamevan di hundirê Xanî tîvî. Xanî tîvî wekî sazî. Yanî mebest ne ew ku te yekî anî kir mêvanê xwe xelas tibû wekî tiştekî wilo tune ye. Hinek kes wilo rexne dikirin nedixwestin jî ev derî ev mesele vebe yanî ku yekî wekî Abdurrahîm Semawî were biaxivin ha apû çî nikarin inkar bikin. Ne peyê de ne meyê de ne vana nikarin bikin. Fotoyê wî û Cemîl Bayik, fotoyê wî û Salih Muslim we jî dîtin. Yanî kesayetiyekî di wê astê de ye ku kare bibe û kiriye jî. Navbenkariyê kiriye di navbera PKK rêxistinê û dewletê de û apû pir xwestiye. Apû ji xwe gotî firset hûn bidin ez ê xizmeta dewletê bikim, ez ê berjewendiyê dewletê biparêzim. Camêr yanî ev 25 salî wî xwe çirandî û dirandî wingî reca dikir ji dewletê re vegerin nota gorişmê wî, vegerin daxuyanî wî, vîdyoyê ku hatiye belavkirin hemû vê meselehanê tekez dikin. Hemû tekez dikin. û li cem e
وكي هو شانغوسي إيشي ما يعني خاني تي في دين العاليكي وكي هو شانغوسي لجمع عبد الرحيم سماوي جا أبو تشيتره جبكو عبد الرحيم سماوي نبجا السروكي ريخستنكي كردم ونقوتي السرقبون وآزادية دخوازم 20 سالة ونقوتي نا تشكلوا ادعاء هاني نكريه نبي بسبب كشتنا بچل 5000 كرد ونابج يعني ج كردستان سر بخو آزاد نه هاتینه گوتی کمارا دموکراتیک و نتوا دموکراتیک و چقل ماسته دموکراتیک و هی کرونا دموکراتیک تشکلو بحثا مسئله ها نکریه اسلام دولتی اسلام دولتی کی اسلام دولتی دوران کلکان اسلام دولتی آپون اسلام دولتی جمیل بایک اسلام دولتی کی اسلام دولتی تنواره وی رخصنا هانه ده سری حیا بنی نزلام دولتی بانا یالچی küçük لشامی لبنانی چت کر نزلام دولتی بانا دغو پری چک لبنانی ولشامی چت کرن کی دنوا پک کی نزلام دولت هنا خاطن خاباندن لأفري غستن بالتبايد خدمات دولتي دي يجيبوا جيروكي يعني حقي هركسي هي برا باخبا عبد الرحيم سماوي ورنالين يخبش برا بك كيشي تركي بيشنا نراست حتى روجا ايرو اف چنجار جامير درد كيفو تشتي خود بيجي نا دمرتاش تكاري برسلي بده ندا نا بيدي نا بككي كسكي ولو خو كرنه سری خو خستنه بین جلکه بیدنگیه ولو پیس بونه ونی کارن به مسئله هانی انکار بکن تجرید مجرید اف دروا حق واسه گلی کرد به هاتی خاپاندن حق واسه انرژیا گلی کرد اف مصرف هانی اف چیرو که هانی حمو دروا فرگکی دوان چند خلک این کد خانی تیویده به عبدالرحیم سماوی رو درو درکت ما بريجي تقول لكس باور نذكر حتى كو يكي هاتي كو جنافا دولتي وبده إيجاراتي قنديلي ومراد كرايلان وجميل بايك باش ناس دكن دولة جيبي باش ناس دكن حموي ناس دكن حتى هاد قلت شكلو تنين في بروغرامي هەفپەیوین یانجی هەفدیتن سەلیم چروکەیە و عەبدولڕەحیم سەماوی ده شتێکی باڵکێش ینی بەحث کۆ قانونێ دەولەتا چرک دجارە حەق دده خوارزیە ئۆجەلان و برازیە ئۆجەلان دیلەک ئۆجەلان کۆ قیزا فاتمایی بوو پارلەمێنتێر بخوینا گلی کرد بکدا گلی کرد به برقودانا گلی کرد بو پارلمانتر و عمر اوجلان لای محمد اوجلان دما افدیلک اوجلان بو پارلمانتر محمد اوجلان خو غیدان هو چاغي از لتركي بوم خو غیدان ونچما پاریزری اپو جمر قوتن شما ون قيزا فاطمة دكن بارلمانتير ون لاي من كوري من ناكر بارلمانتير نظام كا يعني هذا بوي شاقي بهانا يا وان شبوكا لوكي عمر يعني نوكا سنبيلي ويدر كتبوكا شما يعني تي سدمكي وانا ابو حمد اوجلان خو غيدان شما لاي من هذا بارلمانتير مو بارلمانتير قانون تركا ev درفتی دده مروی ای کد حبسی دبه یعنی نتنی مرف و درفتی دده آنا پارلمانتری کی CHP بیشت خوازم هرم آپو ببینم پارلمانتری کی AKP رسمی مراجعت بکه برای بیشی هم خوازن آپو ببینم پروین بلدان برای رسمی مراجعت بکه بیشت خوازم آپو ببینم کاغت رسمی و برسوا رسمی ورگره ورد هندري بشتي دولة قوت نا دولة وي سبب بيجي
دولت وی بیجه کو آپو نخوشه زکی ویدیشه نظام سری ویدیشه پوزی ویدیشه آپو نظام روش هوایی نباش وی بهانه دولت وی بشیوه کی رسمی برسوه بده و بهانه کی بیجه او بهانه هانه بینن بکن مجارة برلمانتويا تركي يعني حتى رجع إيرو ديلك أوجلان وأفي نافي شي عمر أوجلان نتشون الجماعة بيخوا أبي وانت حبسي حق وقانون اي بارلمانتيري نين كسي نورمال يعني دي حجتي عمر أوجلان هيكو بتش جمع عبد الله أوجلان يك عندما بارلمانتويا تركي دو برازيل أبوي حتى نها عمر أوجلان اف خابوچی ماپوچی لور لبلشيقة تنكو منكو مدني فرحو وآمد رجل برورن بيجن والله هذا عمر أوجلان شيء تنا صلاح الدين شوي پروين بلدان شي سري سريا اندر شي جمعة بو لعمر أوجلان نچي ديلك أوجلان نچي نچوني جمعة بو ما في خوي پارلمانتيريه کار نانی جبو که هرن آبی خو ببینه سروکی نووی سروکی توتوی سروکی نظام چه سروکی قدام و کابا و غارا و نظام چه نچونه باشه کتله کی آپوچیا دندره پارلمانتویا ترکیه ناوی هذا بونها ناوی کرن نظام چه ev kutleya hanê mijara apo bînin deynin ser yani têxin rojava parlamentoyê resmî bêjin em wezîrê edaletê dixwazin lêpirsînê çima we derî li apo girtiye hemû hebsçiyê Tirkî imkan û derfetê çûn û hatina parêzera malbatê wan hene çima apo tuneyî baş tiştê ku apo tiştê ku Selahedîn Demirtaş dibêje ji ê apo girantirin rexneyê wî li dewletê ji ê apo tûştirin ê Selahedîn Demirtaş bînin daxuyaniyê apo û ê Selahedîn bidin berhevdû Selahedîn şoreşger e û apo jî reformîst e û îtirafçî ye bidin berhev باشه دولت ترک چما وی فرصتی بده صلاح دمرتاش و تویتر و انستغرام و انترنت و نظام چه و نهیلن پارێزەری ئاپۆ و تەجریدێکی مۆطلاق لەسەر ئاپۆ دەینن ئاپۆ چ تەحلیکەیاوی چ خەتەریاوی لەسەر دەولەتا تورک هەیە حتاکۆ ku devletê teşhîdê deyne serî tiştê ku tune yani her roj derbas dibe tekez dibe derewên dewleta PKK dewleta kur a PKK ku bi vê medyahanê dewleta kur a Cemîlbayê ku bi medya de destê wan de hexwasa gelê Kurd dixapînin û gelê Kurd ji ê dostê apoçiya jî nabêjin yaw tevgera me rêxistina me ev tu çima hexwasa derewa me dike ev yani û ne tenê wilo wilo li xweşa wan tê li xweşa wan tê ku tevgera azadiyê rabe derewa li kutleya xwe li cema warê xwe bike werin li vê rewşa sosret û qebhetê ka şirûve bikin kav çi ye PKK dostê xwe hevalê anî kîjan qunaxê xistî kîjan halê dikarin Hedef û Ömer Öcalan û evana dikarin yani çareserîkî qanûnî ji vê meselehanê re bibînin nedîtine heta niha hexwasa sal Ömer Öcalan ka berebêjin çend cara çûyî cemapê xwe dema tecrîd tune bû bavî wî diçe evê gundî Mihemed Öcalan diçe min Mihemed Öcalan dîtî mil Stenbolê li bîroa parêzera şepşepa wî xepxepa wî aynî wilo kopyakî ji apoyî yani gundîkî ye aynî kopyakî ji apoyê ama
فرزانه بی سروکی نووی باوی عمر اوجلان دبر عمر اوجلان هر دیلک قیزا فاطمه اوجلان بحثا یکی کنها الور لغولندا ایشی مروی آپو خوارزی وین برازی وین لوی درینه لأوروپا بحثا هنکو نواب بگه که دکا بچ کارید کن لوی درینه ما بس جي كو خمناك يعني كيور باخذ سر خاني تي في ده خاني تي في برپرسياري پرسي خوي برپرسياري دوزا كرده ما خاني تي في كيور بميوانه وي از نها پروگرام چه دكم خاني تي في سدي سد نه برپرسياري نرينه منه هناك جين نرينه مني تايبتن تشتين مني تايبتن تعلقه سازيه بيتنيه يعني او ديمقراطية هي ام اف خاني تي في نستيف تي في اف سليم چروكاي نفردا چتينه نه يكي كراب هر تيبي رام دماكو ام دستيرك تي في دخبتين يكي بچونا حليم يوسف چو كونغرا انطاليا اوبوزيسيونا سوري وش كارا بيت بانوي كرن اس حاضر بو و پاراستنا حليم يوسف كروي چاغي یا از خودی و هلوستکی ولو بوم به پارستنا حلیمی لپیشیا فردا چتین بگو تشتکی نه ونه باش کر نه ده جهدی بو و یعنی حیاوی چاقی به پارستنا حلیموت کر کو و جبر هلوستکی حلیموش کار آویدن جبر مقاله کی جاندوز کار آویدن مانا جاندوز جبره ده دروش تیوی ده تخبتی بس ایمه مش کار ناویدن می استقال خدا می استفا خویا وکی پروتست کنکه دا جروش تي في دا افردا چتين دزانو اوید هندري تلفزيون جي حمو في مثلا هاني دزان درو مروا دكن ناف خلقه تشيروكه كيدن نواف دركه في بنيا دركه في درو مروا بك بس من رسمي ايميل هي ما دكارم بيجنا انا من ايميل جي فردا چتين رجا فردا بان مكرو من استقاله خويا الرسمي وكي بروتست جي ستيرك جروش تي في مداش مديا بگی مداو مش تنکی جیدا سالو تشتکی از ناف تنکی جیدا بود يعني انا بيني كون بش تكي تشكري جو دوزا كردزان مش ما خوري سر ملي سر كودناوا كتلها بككي دكو زوت خاپاندن پرن از پر کسی ولو دبینی مش بر کومنت داد نفسي تكي تدنزانم چه خاين حواله میته تشتی ته شخصی هبون شخصی تشتی منی شخصی هبانا مقیوی پکه بشرتا چیروک میروک منی کچکا وکی دیار قامشلو یا وکی بنیاد یا وکی اوی کدنا و مدیا پکه ده شغلین و ما وکی عبدالسلام فاضل حواله بشیر چیروک منی کچکا هبانا نوا پکه ماوی پکه ولو وشارتا بنا اشکره بکرانا پره اگر می پره پککی خوار بمانه پککی نه اشکره بکرانا وکی ریخستن ای بگوتانا کانی پره ما دعوا خو پره خوال ما بکرانا اگر بشکلکی رسمی می يعني تشتن بفيرنجي هانك كربه من نكريه ونا اخلاقي من اب اخلاقي ابوچياي چیروکی کچیکا پرا مرا تشمشتي جني اخلاقي خاپوچي اي به ايكو حتى روجا ايرو دنا غير يخصنا هاني ده كاردك ما بس جاء خفتنا مش بوك مسألة زلال يعني ابوجي ور باخذ نافا يعني خاني تي في ده برور باخذ اگر جميل بايك نفس لي چكان يناهي ل خوشک دریا پاریزرا د ifada خو بده نرینه خو خبناک بر لینه وکی سروکی نووی نوکی دم بری مدیا تی وی ور چراش خلکیر بیج و خلکیر نظام پیس بکو کیم بکو وبساعتها بيشتغل ناش بر لا لازم يعني ام بزور جابو خلاص بونه دي سوار سرسري مولو نا اگر برپرسکی پکه یا جمیل بایک یا نظام دوران کالکان ور بساعتها
جمر بآخذ بري هر كسي أزي دفج خاني تي في بردم اگر آپو ور بساعتا باخذ وقت دمي بري ما جيش بك ام دبر خبرداني بيد اقافتني بيد دخود بچن ازي دفج بيسازيا هاني ازي بردم لي خمناك يعني درفتي وي هي هركس كارور نرينه خو بيجي بسربستي بيجي چينا بمره يعني نباشه نه برنسيب الديمقراطية تريل بيشيا يعني دما آبو ولو مظلوميتك وي حب فقيرو درفتي وي نمينه كو إفادة خو بك خمناك برا يعني ورد خاني تي في دريا تليفون جي دبه برا ورد او سليم چروكا يا بري حودو ناس دكن ذاتن آبو اف نخوشين بيرابو هما يكيد نافك كيده ببینه که بچکولو حزاوی yani نویساندنه هي ور هوا yoldaş ور جبر çîrokamê binivîsîn tarîxamê binivîsîn bikin roman ji Selîm Çîrokaya jî vê mesela hanê xwest û Selîm Çîrokaya çû pirtûket ayetên Apû nivîsand li rehmetiyê Mahmûd Bilgîcî ku li Holanda wî tasfiye kirin wî kuştin ji wî jî xwest Apû were behsa hepsa Amedê bike û êrişî kesên ku Apû dixwest wê demê wê çaxê yani bi ser zimanê Mahmûd rehmetiyê Mahmûd şehîd Mahmûd ku bi destê PKK şehîd ket û hevalê PKK bû parêzerê PKK bû çima bi Apû nekir yani lê xemnake kî were ji nava PKK bir were biaxive نرينا خو بيجي نرينا ريخصنا خو بيجي زمان زمانكي 10 دقيقة 5 دقيقة ربع ساعات نزيدة نزيدة يعني أفانا أب 45 سال 45 سال 5 سال دا آخبن ومكتن دي حالي هاني ديسا حقي وانتنا وكي بري ورن بساعتا بآخبن وخلكي كيم بكن وخلكي شرف سزو ناموس سزو نزارمشي اف گوتنê Apû ev dijûnê ku ji devê Apû derdiket nemayî rê nemayî derfet nemayî îrok dîsa xwe dubare bike